اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام عقیدت منداں کی میری طرفوں، اس پارٹی کی طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے محفل شیروانی بسلسلہ عرس مبارک انشاءاللہ تساں نے پیش خدمت دربار نی عقیدت واسطے بندہ ناچیز ملک ثاقب معمور اور میرے نال نے شیروان جناب سعید قریشی صاحب۔ اساں دوئے بندے اپنی عقیدت نال تساں نی عقیدت وچ شامل ہوئے ہاں۔ میں شکریہ ادا کرنا سائیں شہزاد صاحب نا، جنہاں اپنی محبت نال اساں کی اتھا خدمت دا موقع دتا۔ دیگر تمام عقیدت مند و دربار نے، انشاءاللہ جڑا اے عقیدت نا ٹائم اساں کی نصیب ہویا، کوشش اے کرساں کہ پیار اور محبت نال گزرے۔ دربار نے ادب کی ملحوظ خاطر رکھنے ہوئے اساں جو کچھ سنائیے، تساں دوستاں تے ہی توقع رکھساں، جڑی گل سنسو پیار نال، محبت نال اور سکون نال۔ انشاءاللہ اساں جو کچھ جاننے ہاں، تساں کی محظوظ کرساں۔ ٹائم کافی سارا گزر چکیا، زیادہ اساں گلاں وچ وقت نہ گزارنے ہاں۔ ساڑے ماڑے بھائی نو جناب مصطفیٰ عباسی صاحب، اللہ نا جنہاں تعلق ہے، دیگر انہاں نال جتنے سنگی ساتھی نے بھی اتفاق نال اس محفل وچ موجود ہن۔ انشاءاللہ سارے دوستاں نی حاضری ہوسی۔ ایک دفعہ آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نا کلمہ پڑھو تاکہ محفل نا باقاعدہ آغاز کیتا جائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ دوست، تساں کی چند ایک منٹ پوٹھواری ساز سناسن، پھر اس نے تو بعد انشاءاللہ جس طرح ساڑی محفل نی ترتیب ہونی، حمد باری تعالیٰ، نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم، میاں صاحب نا کلام، تے پھر جڑی گل تساں کی پسند ہوئی، انشاءاللہ وہی گل پیش کیتی جائے۔ بسم اللہ جی۔ تساں اگے ایک عاجزانہ جی التجا ہے کہ جگہ کافی ساری ہے، جیہڑے دوست آرام نال بہی سکنے ہو، مہربانی کرو، تاکہ محفل نا ماحول بھی بنیا رہے۔ ملک ارشد صاحب گولڑہ اسٹیشن نال جنہاں تعلق ہے، او بھی پروگرام نال کافی، پروگرام نال انہاں نا وی تعاون۔ سائیں شہزاد صاحب نی ایک خصوصی چاہت کہ بری سرکار نی عقیدت نال محفل نا اساں آغاز کریے۔ شاعر نے بڑی پیارا جیا خیال، ایک التجا کیتی، عقیدت مند اپنے جس ویلے مرشد خانے اتے حاضر ہویا تے کیہڑی التجا کیتی؟ لکھدا اے، اج بری سرکار قبول کریا۔ اج بری سرکار قبول کریا، او گندا دامن دربار وچ لئی آیا۔ اے دساں کی، میں دس وی نہیں سکدا۔ اے جیہڑے درد ہوئے فراق دے وسئی آیا۔ واہ غالب واہ۔ اے سودا دنیا نال جیہڑا سمیٹ سارا، اپنی طرفوں اج موڑ کے دئی آیا۔ اے خالی جھولی اج ناظر نے جانا نہیں اے۔ اے توڑوں آ دیو اے گل کہی آیا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جتنے بھی سرکار نے ملنگ دیوانے ہو، ساریاں کی ویلکم۔ میرے تو قبل ملک ہوراں ساریاں گلاں تساں دسیاں۔ ٹائم کافی ہوئی گیا تے تساں بھی ڈیوٹی دینی تے اساں بھی ڈیوٹی واسطے آئے ہاں۔ ساریاں ملنگاں کی میری طرف ویلکم جی۔ بلا تاخیر ہن بزم نا آغاز کرنے، واہ جی واہ۔ لکھدا اوئے شاعر کرن لئی شاعری مت ماری۔ شاعر کرن لئی شاعری مت ماری۔ او چوک چھڈیاں وقت ہوئے بسانگڑی۔ اے میرے شیر رضا ہے دیوانیاں دی۔ کیتا، اج نی بزم نے کیمرہ مین غالب حسین بھٹی، افضال مووی یوٹیوب چینل پر وی اج نا پروگرام انشاءاللہ پیش کیتا جاسی۔ افضال مووی یوٹیوب چینل پر وی انہاں نا وی پروگرام نال تعاون۔ اک شاعر نا خیال لکھدا ہے، آؤ مہربانو مرحبا خیری۔ ادب والے لوکاں واسطے ادب نی گل۔ آؤ مہربانو مرحبا خیری، آؤ بیٹھو سر چشمہ اتے بسم اللہ۔ کراں صفتاں میں رب رسول دیاں، انہاں پاکاں دیاں اسماں اتوں بسم اللہ۔ بلبل وانگ متلاشیاں گل دیوے، نازک نازک کرشمہ اتوں بسم اللہ۔ اے ابدل شیر موالے اتے غور کر آئے۔ اے ابدل شیر خوانی اتے غور کر آئے۔ اے طرح طرح دیاں قسماں اتوں بسم اللہ۔ دوستو، آغاز محفل تو بعد تعریف اس کارساز نی، اس سچے اور سچے رب نی، جس نے قبضہ قدرت نے اندر ماڑی اور تساں ساریاں نی جان ہے۔ میرے دوستو، اس نے حکم، اس نے امر تو بغیر ایک پتا بھی اپنی جگہ تو حرکت نہیں کرنا۔ سب تعریفاں، سب توصیفاں نے لائق کسے فقیر نی گل۔ او میرے مولا، ہائے ہائے، کریاں قبول دعا ربا۔ کریاں قبول دعا ربا، میں ناچیز تے کرم فرما ربا۔ او کر دے معاف تو میری خطا ربا۔ او کیوں جے تیرے رسول دا امتی آں۔ میرے مولا، مولا، میرے مولا، منیا گناہگار بدکار آں میں، تیریاں رحمتاں دا طلبگار آں میں۔ آ کے ڈگیا اس تیرے دربار آں میں، او کیوں جے تیرے رسول دا امتی آں۔ میرے مولا، نظر مہربانی مہربان کر دے، او میرے دل دا پورا ارمان کر دے۔ ابدی زندگی دی مشکل آسان کر دے، تے کیوں جے تیرے رسول دا امتی آں۔ میرے مولا، وقت نظام جد تارک قریب آوے، کردی اکھ دیدار حبیب ہووے۔ نکلے دم تے کلمہ نصیب ہووے۔ او کیوں جے تیرے رسول دا امتی آں۔ لو جناب۔ کیوں جے تیرے رسول نا امتی آں۔ چند گلاں حمد باری تعالیٰ، تعریف اس مالک کون و مکان ہے کہ جڑا کل نا پالن ہار ہے، کل نا روزی رزاق ہے۔ اللہ پاک نی غفور الرحیم ذات۔ کہ جیہڑی ذات اپنا کرم پئی کرنی گناہگاراں اتے وی اور پرہیزگاراں اتے وی۔ اس مالک نے حضور آواں، التجاواں، صداواں۔ اللہ پاک اپنی مخلوق نال مخاطب ہونے تے گل فرمانے کہ اے انسان، ادھی رات نا وقت جس ویلے ہوئے تے اگر تیری اکھ کھلی تے تو اٹھ کے وضو کر کے دو رکعت نماز نفل ادا نہیں کیتے، تے تو میرا بندہ ہون نا حق ادا نہیں کیتا۔ لیکن اللہ پاک ایہہ گل فرمانے کہ انسان، اگر ادھی رات نا ٹائم جس ویلے ہویا، تہجد نا وقت نزدیک ہے، اگر تیری اتفاق نال اکھ کھل گئی تے تو اٹھ کے وضو کر کے دو رکعت نماز نفل ادا کر کے پھر جیہڑی وی التجا کیتی، جیہڑی دعا منگی، اگر میرا رب فرمانا کہ میں او دعا قبول نہ کراں تے میں تیرا رب ہی نہیں ہاں۔ مرد قلندر دائم اقبال دائم گجراتی سرکار نے ہتھاں لکھیا ہے، بڑا پیارا جیہا شعر ذہن وچ آیا، آواز کچھ اس طریقے نال دتی۔ لکھدا اے وا سجنو مر کے جس اندروں دعا کیتی، مر کے جس اندروں دعا کیتی، اے حق سچ دا جس نے سوال کیتا۔ اے گیا منگتا بیٹھ جو مل بوا۔ اے مولا سخی سائیں مالا مال کیتا اے۔ او جے توں عیب تے عیباں دی حد کیتی، تیرے کرم نے ودھ کے کمال کیتا۔ اے گیا بخشیا دائم اقبال دائم۔ اے اپنے جرماں دا جس نے اقبال کیتا اے۔ آنا اوئے مٹی دی چٹکی کیا کبر کرسی۔ مٹی نی چٹکی کیا کبر کرسی۔ او آتش ہوا میں زبان ٹکران والی۔ پیچھوں پر ماریوں پر پوش ہو گئی۔ اس دی درودگی شان و کمال کرسی۔ اے چار کوٹ در و دیوار لاگے، دی ریت مصور مکان والی۔ اے اندر وسیا سبیل رویا سوہنا۔ اے صورت ظاہر کر دتی انسان والی۔ بھئی گیا بخشیا، گیا بخشیا او دائم اقبال دائم اپنے جرماں دا جس اقبال کیتا۔ اس مالک نے حضور ایک اور التجا کیتی، بھئی او کیہڑی التجا؟ آواز کچھ اس طریقے نال دتی، او مالک بے پرواہ ہے، جو چاہے او کر سکنا۔ مرد قلندر دائم اقبال دائم گجراتی سرکار فرمانے کہ تیری بے پرواہی دا اے عالم، تیری بے پرواہی دا اے عالم، جس دی مکدی کدے اڈیک ناہی۔ دور دور پکاردا رہ، دوروں دیندا او کدے نزدیک ناہی۔ تے کراں جتنی وی مدد سرائی اس دی، میرے منہوں مذمت ہی سمجھدا اے۔ تے شاہ خوبا دی ہر اک ادا تائیں، جے میں ٹھیک آکھاں تاں وی ٹھیک ناہی۔ ہوسن تیرے، گل ہوسن تیرے، بھکھے تیرے در توں۔ مجنوں وانگ پتھر کھا کھا پرت گیا، تے تیرے باجھ نہ ہور کجھ منگدے آں۔ تائیں منگتیاں نوں ملدی بھیک ناہیں۔ فیر کیہڑی گل؟ ایویں سوہنیا۔ شہراں لوکاں دیاں گلاں نو، لفظ تھوڑے بھارے ہی نو، بہرحال بڑی قابل غور گل ہے۔ ایویں سوہنیا، سوہنی دی ریس کر کے۔ ماڑے دوست ہن راجہ انجم محبوب کیانی اسلام آباد، جیہڑے لائیو پہ پروگرام تکنے، انہاں نی وچار شامل کرساں۔ سارے عقیدت منداں نی نذر۔ ایویں سوہنیا، سوہنی دی ریس کر کے، آشیانہ جے والا او وی، اک دو کھم تے رہن دے تڑپنے لئی، تے مینوں کنڈیاں وچ طریق ناہیں۔ اک ہور عقیدت مند نی گل، آواز میں جس طریقے نال دتی، بایزید، اپنا اپنا عقیدہ ہونا نا، بایزید جنید عطار ہوری، مستی وچ جامی رومی گاوندے پے، تے ساقی اس لا ویکھ پلاوندا اے، جنہاں قدر سرتی ودھیک ناہیں۔ فیر کیہڑی گل؟ تے دانش متو، دانش متو دیوانے دی ونجلی دا، بھانڈا انج چوراہے وچ بھندے نہیں۔ دائم وحدہ لا شریک باجھوں، اے میرا کوئی وی اج اے شریک ناہیں۔ لو دوستو، بڑی پیاری گل ملک صاحب پیش کیتی تے دائم اقبال مرد قلندر، قربان جاواں، سرکار لکھدے نے، آنا ہوئے بے مثال باطن، بے مثال ظاہر، بے مثال باطن، بے مثال ظاہر، بے مثال بندے او بے مثال تیرے۔ میرے مولا، انبیاء تیرے، مرسلین تیرے، غوث قطب تے ولی ابدال تیرے۔ او کتھے لکیا اے تے کتھے لکیا اے، او گاجی بھج پے وجدے گھڑیال تیرے۔ اڈو ڈربی یتیم دی شمع اتے، او برقی پیر پروانے آقا تیرے۔ اڈو ڈربی یتیم دی شمع اتے، وردی کی پروانیاں نال تیرے۔ میرے مولا، تن مال دا حق ادا کیتا، او سید سخی حسین لجپال تیرے، او چادر موتیاں بھری ہوئے بچھائی ہوئی ہے۔ اے چادر موتیاں بھری ہوئے بچھائی ہوئی۔ اے تیریاں راہواں وچ دائم اقبال تیرے۔ لو دوستو، مختصر جی اللہ پاک نی تعریف تساں سنی، اس نے تو بعد چند اک گلاں نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم، تعریف اس سوہنے نبی نی کہ جس نبی نا امتی ہون نی خواہش کم و بیش 1,24,000 پیغمبران اسلام وی کیتی۔ تمام دربار نے عقیدت مند جتنے وی ہو، سارے صاحباناں نی نذر، نعتیہ ضمن وچ دو چار اک رباعیاں دوستاں نے پیش خدمت کرساں۔ سائیں ارشد صاحب، جناب محترم ملک ارشد صاحب، سائیں شہزاد صاحب، آج نے پروگرام نے بانی مبانی اور تمام تساں الحمدللہ عاشقان رسول بیٹھے ہو، سارے نی چاہت نعت نے ضمن وچ پیش کرساں۔ میرے دوست ہن جناب اوصاف عباسی صاحب پھلاں نال جنہاں نا تعلق، اے وی محفل وچ موجود ہن، انہاں نی وی چاہت شامل کرساں۔ سارے عقیدت منداں نی نذر۔ اک شاعر نی قلم اٹھی تے اک صدا کیتی، صدا کیتی اس دربار اتے کہ جس دربار تو کدے کوئی خالی نہیں مڑیا۔ او کیڑا دربار؟ اس کملی والے نا دربار۔ بسم اللہ جی۔ کوئی پرتیا نہیں او، اس بوہے تے میں وی صدا کرنا۔ التجا محتاج نہیں بھیڑیاں دی او، تے کیویں کیویں میں کراں التجا کرنا۔ جیڑے جاتے محبوب وچ رہن وگدے او، تے انہاں ہنجواں نال صدا کرنا۔ اکھاں اگے مدینے دے پھرن جلوے او، تے نادر جدوں میں ذکر مصطفیٰ کرنا۔ بھئی اکھاں اگے، اکھاں اگے مدینے دے پھرن جلوے، نادر جدوں میں ذکر مصطفیٰ کرنا۔ تے اک ہور دیوانے نی کلام اٹھی تے کیڑی گل تحریر کیتی، او کملی والے دے پاک دربار اتے وا، کملی والے دے پاک دربار اتے وا، کملی والے دے پاک دربار اتے وا، بن کے ہاتھی کھلوئیے تاں گل بنتی وا، بن کے ہاتھی کھلوئیے تاں گل بنتی وا، لگے روزہ مقدس دی نہ جاتی وا، لگاتار جے روئیے تاں گل بنتی وا، روز آہی گناہاں دے نال اچکا ہو کے نادم وچ سوئیے تاں گل بنتی وا، ہو کے نادم وچ سوئیے تاں گل بنتی وا۔ آقا نہیں درودا دے آر صائم، آقا نہیں درودا دے آر صائم، دن رات پروئیے تاں گل بنتی، اوہدی کملی میں کالی اتوں جا کر کے وا، اوہدی روزے دی جالی اتوں جا کر کے وا، جنہیں آ کے یتیماں دی باہ پھڑ لئی۔ لو دوستو، ذکر خدا کرے، ذکر مصطفیٰ نہ کرے۔ ہمارے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے۔ تے نعت پاک نے ایک دو بول، اس کی فرمائش جناب قمر عباسی، نسیم عباسی، یاسر خان، مسعود ملک، سائیں عامر ملک، رفیق ملک عثمان، انہاں دوستاں نا تعلق ملا کوٹلی، بدلا مزارہ نا۔ واہ جی واہ۔ سجنو جے میں مراں کملی والیا جے میں مراں سرکار دا نام لے کے۔ او دفن والے کرم کما چھڈیا اے۔ بھائی جیڑا جاندا مدینے ول راہ ہووے۔ اس راہ وچ قبر بنا چھڈیا اے۔ جیڑا مدینے ول جاندا راہ ہووے، اس راہ وچ قبر بنا چھڈیا اے۔ او لکھے کفن تے نام سرکار والا، او لکھے کفن تے نام سرکار والا، او لکھے کفن تے نام سرکار والا، او عربی گلے دے وچ لٹکا چھڈیا اے، او عربی گلے دے وچ لٹکا چھڈیا اے۔ او بند قبر سردار دی کرن ویلے، او بند قبر سردار دی کرن ویلے، او مٹی دربار دے سجے وی پا چھڈیا اے، او میرے آقا۔ او میرے نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم، تعریف اس سوہنے نبی نی۔ چاہت شامل کرساں جناب بھائی عثمان صاحب اور جناب اوصاف عباسی صاحب، محترم قمر عباسی، یاسر خان، وسیم عباسی، مسعود ملک، خلیفہ الرحمان عرف کامی، ملک رفیق صاحب۔ محلہ بومڑی، انہاں نی چاہت نے مطابق عقیدت نے نعتیہ ضمن وچ دو چار ایک بول، ایک رباعی انہاں دوستاں نی پیش خدمت کرساں۔ حافظ حسین حافظ فیصل آباد والے، انہاں نے ہتھاں نی لکھی ایک رباعی، آواز کچھ اس طریقے نال دینے کہ سینہ جس دا وی عشق توں ہے خالی، سینہ جس دا وی عشق توں ہے خالی، صاحب جنت او مین نہیں ہو سکدا۔ دیندے درد نہیں جس نوں داد آکھے او، ہرگز او جنٹل مین نہیں ہو سکدا۔ فیر کیہڑی گل؟ تے ہر اک غرض مدینے دے وچ پہنچے، دکھاں آواں اتے بین نہیں ہو سکدا۔ ناصر یاد مدینہ توں جیڑا غافل ہو، کملی والے دا فین نہیں ہو سکدا۔ ناصر یاد مدینہ توں جیڑا غافل، کملی والے دا فین نہیں ہو سکدا۔ ایک اور اپنی ماڑی پسندیدہ جی رباعی تساں دوستاں نے پیش خدمت کرساں۔ اے دنیا داری ہے نا، بندے نی ایک کوشش ہونی، کوٹھی کار ہوئے، بینک بیلنس ہوئے، لیکن حضور نا دیوانہ کیڑی التجا کرنا، نہ میں تخت منگاں، نہ میں تاج منگاں، نہ میں تخت منگاں، نہ میں تاج منگاں، نہ میں منگدی آں مینوں زر دے دے۔ میں بے پری نکمی آں کھری کوئی نہ، اڈن واسطے سائیاں مینوں پر دے دے۔ فیر کیڑی گل؟ تے اڈ کے پہنچاں جا کے وچ قدماں، ایسے بخت سائیاں بختاور دے دے۔ روز ویکھدی رہواں سردار تینوں، مینوں وچ وے مدینے دے گھر دے دے۔ روز ویکھدی رہواں سردار تینوں، مینوں وچ مدینے دے گھر دے دے۔ اس کملی والے نے حضور ایک التجا کیتی، آواز کچھ اس طریقے نال دتی۔ بھائی اوصاف عباسی صاحب، جناب بھائی عثمان صاحب، انہاں نی چاہت اور دیگر جتنے دوست احباب، سارے نی نذر کہ گلاں دلے دیاں لوکاں نال پاواں کیوں، جھولی در در جائی کے پھیلاواں کیوں؟ گلاں دلے دیاں لوکاں نال پاواں کیوں؟ جھولی در در جائی کے پھیلاواں کیوں؟ میں مدینے آلے آقا ناں گدا، میں مدینے آلے آقا ناں گدا، نبی دیاں نعتاں پڑھ۔ نے جتھے جتھے بھی ہون،